السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ واتقوا الذی خلقکم والجبلة الاولین۔ قالوا انما انت من المسحرین وما انت الا بشر مثلنا وان نظنک لمن الکاذبین۔ فاسقط علینا کسفا من السماء ان کنت من الصادقین۔ قال رب اعلم بما تعملون۔ فکذبوه فاخذهم عذاب یوم الظلة انه کان عذاب یوم عظیم۔ ان فی ذلک لآیة وما کان اکثرهم مؤمنین وان ربک لهو العزیز الرحیم۔ وان ربک لهو العزیز الرحیم۔ سبحان اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ گپ بوگا ات سیدنا شعیب علیہ السلام ءِ گوں آئی قوم ءَ کہ اول آیانا اللہ ءِ وحدانیت ءِ سوج و پنت و نصیحت و واز و خیرواہی ءِ رہشونی کو، چہ آئی و رند پدا آیانی اصلاح احوال، عادتانی چہ خرابی پہ شری بدل کنگ ءِ۔ و پدا فرمانی کو کہ واتقوا الذی خلقکم، آ ذاتی کہ من گوشن چہ آئی بترسے، ہمیش انت کہ شمارا پیداگی کرت۔ ہمیں اللہ ءِ جند ہے۔ نہ ایوکا شما۔ خلقکم والجبلة الاولین، شمارا ہم ہمیں اللہ پیدا فرمائتا و چہ شما پیسر ہرچ خلقی و مخلوقی کہ ہم آیانی خالق ہم اللہ ہے۔ چہ انسانی جہتا چہ شما پیسر بنی نوع انسان یا چہ آدگی مخلوقاتاں کہ وہ انسان جندے ادے آئیگا و پیسری نا۔ چونکہ اے دور زمانگا یک تصورے ہمیں تالان ہے۔ یک دور زمانگے یک بلاہیں مخلوقے بوتا بنام ڈائناسور۔ ڈائناسور خیالاتی عکس و تصور و فلم و اے چیز ہستن دستیاب۔ خیالاتی عکس وغیرہ۔ ہر چی کہ بہ بیت، شمئے خالق و تمام آدگی مخلوقاتی کہ چہ شما و پیسرن، درینانی خالق، تمام خالق اللہ وتی۔ گڑا چہ ہمیں اللہ بترسے کہ شما ہمائی دستے، دست قدرت مثال و نمونہ ات۔ شما اے قوم شعیب، یا چہ شما و پیسر سیدنا آدم علیہ السلام بگرے تاکہ شما دور بیے، یا چہ شما و رند تا آدگہ ادوار و دور و زمانہ، یا شما ایدگہ راج و قوماں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہر و زمانہ دیستا، یا ہما کہ کایت چنکہ قرنان و رند چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا شمارا آئی یادگار علم و تعلیم گون انت و دنیا دیما ایرا۔ اے ہمے کہ اللہ ذات کہ پیداگی کرتگ۔ قالوا انما انت من المسحرین۔ قوم گو نہ وجہ، یک بیچارگی یا بدبختی ترا سحر کرت۔ پمشا تئی خبر دگہ پیمینا، تئی کار دگہ پیمینا، تئی راہ و رہبند دگہ پیمینا۔ اے یکے کہ تو سحر کنگ بوتگے۔ و دومی خبر، وما انت الا بشر مثلنا۔ ترا چہ مئے دگہ شرتری چے گوں؟ تو مئے پیمیں انسانے ئے۔ قالوا ما لهذا الرسول، اے چونیں پیغمبرے؟ چے بوتہ اشرا؟ ما گژنگ و اے گژنگ، ما بازاران گردن و کاری روزگاری شوہاز کنن و پہ وتا، اے ہم ہمے پیم۔ یأکل الطعام ویمشی فی الاسواق۔ خیر، تو مئے پیمیں انسانے ئے۔ اے حالت ءَ کہ ما تئی ءَ گندیں، یکے و اے کہ تئی بابت ءَ مئے خیال و لیکہ ہمیش کہ تو سحر کنگ بوتگ ئے و دومی تو مئے پیمیں انسانے ئے، وان نظنک لمن الکاذبین۔ مارا دگہ راہے پش نہ کپتہ بغیر ایشی کہ ما ترا نعوذ باللہ دروگ بندے حساب بکنیں۔